غازي احمد مان خبر اوهان سان شيئر ڪنداسين. غازي احمد ويجهو گيسٽرو وگهي نينگر فوت ۽ ڪيترائي ٻارڙا مبتلا ٿي ويا آهن. ڳوٺ مصري سانڍيو ۾ چئن ورهين جو رحمان چانڊيو فوت ٿي ويو، جڏهن ته دلبر، اعظم، سلام سميت پنج کان وڌيڪ ٻارڙا موذي مرض ۾ مبتلا ٿي ويا آهن. ڳوٺاڻن جو چوڻ آهي ته علائقي ۾ گيسٽرو پکڙجي وئي آهي، ڊاڪٽرز جون ٽيمون موڪليون وڃن. قاضي احمد مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، قاضي احمد ويجهو گيسٽرو وگهي نينگر فوت ۽ ڪيترائي ٻارڙا مبتلا ٿي ويا آهن. ڳوٺ مصري چانڊيو ۾ چئين ورهين جو رحمان چانڊيو فوت ٿي ويو، جڏهن ته دلبر، عاصم، سلام سميت پنج کان وڌيڪ ٻارڙا مرض ۾ مبتلا آهن. ڳوٺاڻن جو چوڻ آهي ته علائقي ۾ گيسٽرو پکڙجي وئي آهي، ڊاڪٽرن جون ٽيمون موڪليون وڃن. خبر اوهان سان قاضي احمد مان شيئر ڪيون پيا، قاضي احمد ويجهو گيسٽرو وگهي نينگر فوت ۽ ڪيترائي ٻارڙا مبتلا ٿي ويا آهن. ڳوٺ مصري چانڊيو ۾ چئن ورهين جو رحمان چانڊيو فوت ٿي ويو، جڏهن ته دلبر، آصف سلام سميت پنج کان وڌيڪ ٻارڙا گيسٽرو ۾ مبتلا ٿي ويا آهن. ڳوٺاڻن جو چوڻ آهي ته علائقي ۾ گيسٽرو پکڙجي وئي آهي، ڊاڪٽرز جون ٽيمون موڪليون وڃن. قاضي احمد مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، قاضي احمد ويجهو گيسٽرو وگهي نينگر فوت ۽ ڪيترائي ٻارڙا مبتلا ٿي ويا آهن. ڳوٺاڻن جو چوڻ آهي ته علائقي ۾ گيسٽرو پکڙجي وئي آهي، ڊاڪٽرز جون ٽيمون موڪليو وڃن، خبر اوهان سان قاضي احمد مان شيئر ڪيون پيا، قاضي احمد ويجهو گيسٽرو وگهي نينگر فوت ۽ ڪيترائي ٻارڙا مبتلا ٿي ويا آهن. ڳوٺ مصري چانڊيو ۾ چئين ورهين جو رحمان چانڊيو فوت ٿي ويو، جڏهن ته دلبر، اعظم، سلام سميت پنج کان وڌيڪ ٻارڙا گيسٽرو ۾ مبتلا ٿي ويا آهن.